وإذا ما أنزلت سورة فمنهم من يقول أيكم زادته هذه إيمانا فأما الذين آمنوا فزادتهم إيمانا وهم يستبشرون۔ و ہمے کہ ایرگیجگ بیت سورتے، گڑا لہتین آیانی گوشیت کہ چہ شما کئی ایمان اے سورتا گیش کتگ؟ نی آ کساں کہ ایمان آورتگ، گڑا گیش کنت آیاں اے سورت ایمان ءِ تہا و آ وشحال انت۔ بزاں وت ماں وتا پہ مزاک اش گوشت کہ باریں کئی ایمان چہ اے سورتا گیش بیت۔ اے آیت ہوں ہمشی دلیل انت کہ ایمان ءِ تہا کمی و گیشی بیت، ہنچو کہ گیشتریں عالم ہمے نیمگا انت۔ تفسیر ابن کثیر۔ امام ابو حنیفہ رحمہ اللہ ءِ بابتا مشہور ہمشیں کہ آئیا ہمے گوشتگ کہ نیکیں عمل ایمان ءِ تہا گون نہ انت، پمشا ایمان ءِ تہا کمی و گیشی نہ بی۔ بلے امام ابن عبدالبر التمہید ءِ تہا چہ امام صاحبہ یک روایتے بیان کتگ کہ چہ آئیا ہمے زانگ بیت کہ آ وتی زند ءِ گڈسرا، یعنی آخری وہدا، چہ اے ہبرا بیرہ کتا۔ حماد بن زید گوشیت کہ من گوں امام ابو حنیفہ ءَ اے بابتا ہبر کت، چیزے آئیا گوشت و چیزے من گوشت۔ گڈسرا من یک حدیثے بیان کت۔ آ حدیث ہمش انت کہ ہجرت و جہاد ایمان ءِ تہا گون آں۔ حماد بن زید گوشیت کہ امام صاحب خاموش بیت۔ گڑا آئی ہمبراہاں گوشت کہ تو پسو نہ دیئے؟ امام صاحب ءَ گوشت، من آئی ءَ پسو دات نہ کناں، پرچا کہ آ پیغمبر ءِ حدیثے بیان کنگا ایں و حدیث ءِ پسو ءَ من چون بدیاں؟ التمہید للامام ابن عبدالبر، جزء نہمی، تاکدیم 247، بتحقیق سعید احمد اعراب، طبع 1401 ہجری۔